ناظرين ايڇ بي ايڇ نيوز سان گڏ آئون آهيان ڪامران علي کهڙو. اڄ جي تازه ترين صورتحال کان توهان کي اپڊيٽ ڪندا هلون. سماجي تنظيم هينڊز مٽياري پاران ساليانه ايوارڊ ورهائڻ لاء تقريب، اڳوڻي ڊسٽرڪٽ ڪائونسل جي chairman Makhdoom Fakhar Zaman, additional deputy commissioner Matiari Abdul Hameed Zahrani, D O education Matiari Abdullah Mallah, Amir Bakhsh Sahito, Muhammad Juman Unar, Abdul Wahid Sangrasi, Fauzia Khaskheli, Amir Bakhsh Kaka, doctor Muzaffar Samoon, Aidan Bilal, Aziz Kaka award ڏنا. جڏهن ته هينڊز جي ورڪرن کي تعريفي سرٽيفڪيٽ ڏنا ويا. تقريب کي لال دين بلال، شاهد لغاري، فرح ناز، رحمت الله بلال، زينب حسينه ڀڳيو، الله بچايو خاصخيلي ۽ ٻين خطاب ڪندي چيو ته هينڊز چاليهن سالن کان تعليم ۽ صحت جي ميدان ۾ زبردست ڪم ڪري رهي آهي. پيل علائقن ۾ جتي سرڪاري اسڪول ناهن اتي اسڪول قائم ڪري ٻارن کي تعليم ڏني وئي آهي. اوچتو آيل قدرتي آفتن ۾ به عوام جي ڀرپور مدد ڪري ٿي. تفصيلات لاء ڏسندا رهو H B S news dot T V.